به ڪنهن جي آڏو نه ٽنگي. سنڌ ئي هي سنڌ کي خدا تعاليٰ ايتري دولت ڏني آهي جو سنڌين سدائين پنهنجي هٿن سان ٻين کي ڏنو آهي. سنڌين سدائين ماڻهن جي مهمان نوازي ۾ پنهنجا رڪارڊ قائم ڪيا آهن. اسان تڏي مڃڻ وارا ماڻهو آهيون، لوٺيا نه آهيون، هن ڌرتي جا وارث آهيون. هي حڪمرانن کي شرم اچڻ کپي، جن اڄ سنڌ جي ماڻهن کي درپدر ڪيو آهي. پر اسان اوهان سان اهو واعدو ڪرڻ آيا آهيون، اهو وچن ڪرڻ آيا آهيون ته هن مشڪل گهڙي ۾، هن تڪليفن وارن ڏينهن ۾ سنڌ جي ماڻهن کي ائين لاوارث نه ڇڏينداسين. اسان حڪومت هجون ناهيون. اسان توهان جهڙا غريب ڪارڪن آهيون پر اسان حڪومت جو جيئڻ حرام ڪري ڇڏينداسين، پنجاب جا رستا بند ڪنداسين، هن حڪمرانن جي اسيمبلين جا گهيراء ڪنداسين، احتجاج ڪنداسين، حڪمرانن کي مجبور ڪنداسين ته هنن مظلومن ۽ ڏتڙيلن جو مال توهان کي ڦٻائڻ نه ڏينداسين، توهان کي نڙيء.